إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون وأوفوا بعهد الله إذا عاهدتم ولا تنقضوا الأيمان بعد توكيدها وقد جعلتم الله عليكم كفيلا إن الله يعلم ما تفعلون ولا تكونوا كالتي نقضت غزلها من بعد قوة أنكاثا تتخذون أيمانكم دخلا بينكم أن تكون أمة هي أربى من أمة إنما يبلوكم الله به وليبينن لكم يوم القيامة ما كنتم فيه تختلفون ولو شاء الله لجعلكم أمة واحدة ولكن يضل من يشاء ويهدي من يشاء ولتسألن عما كنتم تعملون ولا تتخذوا أيمانكم دخلا بينكم فتزل قدم بعد ثبوتها وتذوقوا السوء بما صددتم عن سبيل الله ولكم عذاب عظيم ولا تشتروا بعهد الله ثمنا قليلا إنما عند الله هو خير لكم إن كنتم تعلمون ما عندكم ينفد وما عند الله باق ولنجزين الذين صبروا أجرهم بأحسن ما كانوا يعملون من عمل صالحا من ذكر أو أنثى وهو مؤمن فلنحيينه حياة طيبة ولنجزينهم أجرهم بأحسن ما كانوا يعملون فإذا قرأت القرآن فاستعذ بالله من الشيطان الرجيم إنه ليس له سلطان على الذين آمنوا وعلى ربهم يتوكلون إنما سلطانه على الذين يتولونه والذين هم به مشركون मज़मून इस्लाम के वो बुनियादी अवामिर व नवाही जिन पर पूरे मुआशरे की दोस्ती का इन्हिसार है। मतलब अल्लाह ताला तुमको इन तीन भलाइयों का हुक्म देता है। पहला अदल का, यानी अपने अखलाकी, मुआशरती, माशी और कानूनी हुकूक को पूरी ईमानदारी के साथ अदा करो। दूसरा इहसान का, यानी हमदर्दाना व फैयादाना रवैया इख्तियार करो कि अपनी खुशी से दूसरों को इसके हक़ से कुछ ज़्यादा देने और ख़ुद अपने हक़ से कुछ कम लेने पर राज़ी हो जाओ। तीसरा सिले रहमी का, यानी रिश्तेदारों के साथ हुस्न सलूक करने का। खुशहाल अफराद पर पहला हक़ अपने गरीब रिश्तेदारों का है। अल्लाह ताला इन तीन बुराइयों से तुमको मना फरमाता है। एक फहश काम से, यानी तमाम बेहुदा और शर्मनाक अफ़आल से। दूसरी
دوسروں کے حقوق پر دست درازی کرنے سے، چاہے وہ اللہ کے ہوں یا بندوں کے، یعنی ایسے افعال جن کو معقول اور سنجیدہ لوگ ناپسند کرتے ہیں۔ تیسری، شریعت اور معقولیت کی حد سے تجاوز کرنے سے۔ 3 قسم کے عہد کو ضرور پورا کرنے کی ہدایت کی جاتی ہے۔ ایک وہ عہد جو تم نے اللہ کے ساتھ کیا ہے، دوسرا وہ عہد جو اللہ کی قسم کھا کر کسی کے ساتھ کیا گیا ہو، اور تیسرا وہ عہد جو اللہ کا نام لیے بغیر کسی کے ساتھ کیا گیا ہو، کیونکہ ہر معاملہ معاہدہ کرنے والوں کے اخلاق و دیانت کی آزمائش ہوتا ہے۔ اے مسلمانوں، تم اپنی قسموں کو آپس میں ایک دوسرے کو دھوکہ دینے کا ذریعہ نہ بناؤ۔ جو لوگ ایماندار، پاک باز اور معاملے کے کھرے ہوں گے، ان کی بنیادی زندگی بھی بہتر ہوگی، اور آخرت میں ان کا مرتبہ ان کے بہترین اعمال کے لحاظ سے ہوگا۔ قرآن مجید کی تلاوت کرنے سے پہلے اللہ کی پناہ مانگ لیا کرو، کیونکہ شیطان گمراہ کن وسوسوں اور بے جا شکوک و شبہات کے ذریعے انسان کو سیدھی طرح قرآن سمجھنے کے قابل نہیں رکھتا۔